میں سارے دوستیں کوں اے آکھݨ چاہساں کہ میں خیر و عافیت دے نال ہاں بالکل۔ السلام علیکم پیاری سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے؟ راضی بازی خیر خیریت ہے؟ میں امید کرنا کہ سبھے سڄݨ خیر و عافیت دے نال ہوسن۔ اللہ پاک سارے دوستیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ دوستو، ڳالھ ہے ایویں، میں کل ویڈیو نمی بݨا سڳیا تے کافی دوست کمنٹ وی کیتی پئے ہن یوٹیوب دے اتے، ادا تیݙی اڄ ویڈیو کائنی آئی، کتھاں گم ہی؟ تے میں سارے دوستیں کوں اے آکھݨ چاہساں کہ میں خیر و عافیت دے نال ہاں، بالکل مزے دے وچ ہاں۔ کجھ ذاتی مصروفیات دی وجہ کنے میں کل ویڈیو نمی بݨا سڳیا، تے او وی تہاکوں میں ݙسینداں کہ کیا ذاتی مصروفیات ہئی۔ تے ٹائم نہیں ملیا، لیکن اڄ وی ٹائم کائنی ملیا، ولاگ کوئی کائنی سے بݨا سڳے، نہ کوئی ایہو جئی ویڈیو تہاکوں ݙکھا سڳے سے۔ اڄ میں کہ خاص کر میں اپݨے دوستیں دے نال گپ شپ وی لا گھناں تے انہیں کوں خیر و عافیت دے بارے ݙس وی گھناں تے پچھ وی گھناں۔ تے کل ایویں رشتہ دار ہن، انہیں دی شادی ہئی، سارا ݙینہہ اتھائیں مصروف ہاسے۔ ولا تساں آکھسو یار شادی ہئی تے شادی دی ویڈیو کیوں نہیں بݨائی؟ کیونکہ جیڑھا ساݙا یار سسٹم ہے، جیڑھا ساݙے علاقہ ہے یا کلچر ہے نا، او موبائل کوں، ویڈیو کوں، ایں چیز کوں نہیں او کریندے، نہیں منیندے بھئی ویڈیو شیڈیو اے کیا ہے۔ تے ہیں وجہ واسطے او خاص رشتہ دار ہن، میں اتھاں ویڈیو بݨا نہیں سڳیا شادی دی، لیکن میری کوشش تاں ہئی کہ میں شادی دی ویڈیو بݨاواں، تساں دوستیں کوں ݙکھالاں۔ انشاءاللہ کہیں ایہو جئی شادی تے ویسوں، کہیں ٻئے علاقے جتھاں اجازت ہوسی یا او ایں چیز کوں سمجھسن ویڈیو کوں، تاں ولا بݨیسوں۔ لیکن کل دا ݙینہوار، کل شادی شروع ہئی، سارا ݙینہہ اتھائیں مصروف رہ ڳئے سے۔ سویرے کوئی 9، 10 کنے گھن کے رات دے تقریباً کوئی 2، 3 وڄے ستے سے۔ ولا سویرے اڄ ولیمہ ہا، او ولیمے دے، اوندے بعد ولا یعنی کہ نکاح ہا، سرائیکی دے وچ جیویں کہ آہدن پرنا ہا۔ او پرنا ہا ݙینہہ سارا، ولا اڄ اتھائیں سارا ݙینہہ مصروف رہ ڳیوں۔ تقریباً کوئی گھنٹہ ݙیڈھ تھیندا پئے، ہݨ تاں 5:15 the time ہے، بالکل سورج غروب تھیندا پئے، ݙیکھ گھنو۔ تہاکوں کݙا ہو کتھاں ہے وے سورج؟ کھڑ میں تہاکوں سورج، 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 سورج ݙکھاواں۔ یار سورج ایݙو نظر آندے، میں اپݨی اکھ نال ݙیکھداں نظر آندے، کیمرے دی اکھ نال ݙیکھاں۔ ہائے، اتھائیں تھیا گم ودے مڑی کنے۔ اتھائیں ظاہر ہا کݙے ڳئے۔ ایݙو تے ݙسدا پئے یار، میکوں پتہ نہیں موبائل ہے کیوں نہیں پیا ݙسدا، متاں تہاکوں ݙس پوے۔ تے ہݨ والا ایسے تقریباً 3:30 دا کوئی ٹائم ہا۔ ولا میں آیا اتھیں بیٹھک دے اتے تھوڑا ریسٹ کیتی می۔ ریسٹ کرݨ دے باوجود میں کہ ہݨ دوستیں نال ویڈیو یعنی کہ بݨا کے اپلوڈ کراں۔ پہلے تاں میں اے سوچی پیا ہمی کہ شام دا بلی لائیو چلیساں۔ لائیو دا ولا یار اتھاں شام دے ٹائم نیٹ جیڑھا سلو تھی ویندے، نیٹ دے اتے آ ویندی ہے لوڈنگ۔ ہر بندہ رات the net use کریندے، پچھیں ولا لائیو اتھاں چلدی نہیں۔ تے ہݨ ویڈیو ہی دعا منگو یا اپلوڈ تھی ونڄے شام تک۔ شام تک ویڈیو اپلوڈ تھی ونڄے، ہے مشکل، کیونکہ میں جیڑھی ویڈیو بݨینداں او دیگر کنے پہلے میں ولا اپلوڈ کر چھوڑینداں تے او مغرب عشاء تک اپلوڈ تھی ویندی ہے، کیونکہ شام the net ٻہوں سلو تھی ویندے۔ اے ہک سارے علاقے نا ہر جا تے ایویں ہوندے، کیونکہ شام دا ہر بندہ ایزی ہوندے اور ہر بندے دی پچھے سیالہ ہے موبائل، کمبل دے وچ، کمرے دے وچ او یعنی کہ اپݨا موبائل چلیندن، یوز کریندن۔ جیڑھے نظام ہوندن، ݙینہہ سارا تاں ولا ودے رہندن، کمیں کاراں دے وچ ہر بندہ مصروف ہوندے۔ شام دا پچھے موبائل چلیندن، ہیں وجہ کنے نیٹ دے اتے لوڈ آ ویندی ہے۔ تے میں تہاکوں ݙسیندا پیا کہ میں اڄ ویڈیو، کل ویڈیو نہیں بݨا سڳیا، ہوں شادی دی وجہ کنے۔ تے کافی دوست یار ہک ایں چیز ہے نا، عادت بݨی کھڑی ہوندی ہے، جیویں ہک نشہ ہوندے بھئی ہک غفار بغلانی ہے، میری جیڑھے جتنا دوست ویڈیو ݙیہدن بھئی اے ویڈیو اپلوڈ کرݨ یکا، اگر اوں ویڈیو اڄ اپلوڈ نہیں کیتی، جیڑھے ساݙے پیارے چاہوݨ والے ہن، جیڑھے ساݙے دوست ہن، جیڑھے ساݙے فین ہن، او ول پچھے سوچیندن یار ٹینشن تھی ویندی ہے یار اڄ ایندی ویڈیو کیوں نہیں آئی؟ تے واٹس ایپ تے دوست رابطہ کیتی پئے ہن یار ویڈیو کیوں نہیں آئی؟ میں کہیں کوں صرف جواب ݙے نہیں سڳیا کیونکہ مصروف ہامی سارا ݙینہہ اتھائیں، میں ڈیٹا یوز کائنی کیتا، موبائل the data ہی بند رہ ڳئے، نہ کشے ݙٹھے سے نہ کشے۔ ہݨ آسوں یوٹیوب جیڑھے دوست ہن انہاں دے اتے چکر لیسوں، ݙیکھسوں۔ او ایویں ہوندے، اگر تساں سارے جتنا دوست میکوں ݙیہدو، میکوں پتہ ہے کیڑھے کیڑھے دوست ݙیہدے پئن، کیونکہ انہاں دی I D دے اتے ناں تاں لکھیا پیا ہوندے اور کیڑھے کیڑھے چینل والے ݙیہدے پئن۔ تے ولا اگر او ہک ݙینہوار ساݙی ویڈیو تے کمنٹ نہ کرن تاں ساکوں وی ٹینشن تھی ویندی ہے، یار اڄ فلانے دوست دا کمنٹ کائنی آیا، شاید ساݙی ویڈیو کائنا ݙٹھی ہوسس، پتہ نہیں کیا مسئلہ ہوسی اوندے نال۔ ساکوں وی ایویں ٹینشن وہم تھی ویندے۔ تے ہݨ بالکل جیڑھا سورج ہے پہاڑیں دے پرو گم تھی ڳئے، غروب تھی ڳئے۔ تے میں ہݨ تساں دوستیں دے نال ولا ہک گزارش کریساں تے جتنا تھی سڳے میری سپورٹ کرو، کیونکہ سپورٹ ایں کرو کہ ویوز ہݨ بالکل کائنی اندے پئے، بالکل کائنی اندے پئے، بالکل ہی دل ترٹا ودے۔ حقیقت ڳالھ ہے، اتنا دل ترٹ ڳئے نا، نہ پچھو بالکل۔ صرف او شادی والا مسئلہ وی ہا، ولا وی توݨے ویوز نہ آون، میں ولا وی ویڈیو اپلوڈ کیتی رہندا، بھاویں 30 ویوز وی آون۔ تے تساں سارے یوٹیوبریں دوستاں کنے وی گزارش ہے جو سپورٹ کرو یار جتنا تھی سڳے، اور بقایا دوستاں کنے وی گزارش ہے ویڈیو کوں پورا ݙیکھو، ویڈیو کوں پورا ݙیکھسو انشاءاللہ ساݙی ویڈیو وائرل وی تھیسی اور ویوز وی اوسن۔ تے یوٹیوب دی جیڑھی پالیسی ہوندی ہے، او اے پالیسی ہوندی ہے، او اے ݙیہدے کہ ایندی ویڈیو کوں کتنا تک لوگ ݙیہدے پئن، کتنا منٹ تک ایندی ویڈیو واچ تھیندی پئی ہے۔ او جتنا زیادہ ویڈیو واچ تھیوے، جتنا زیادہ لوگ ݙیکھن، خود بخود یوٹیوب اوں ویڈیو کوں وی وائرل کر ݙیندے۔ او اے سوچیندے کہ بھئی ایں بندے دے اندر کوئی نہ کوئی کجھ ہے جیڑھے لوگ ایکوں سݨدے پئن اور سمجھدے پئن۔ باقی دوستو، ہک دوست کمنٹ کیتی پیا، میں ہݨ ݙٹھے نوٹیفیکیشن، ہݨ اے اپݨا کمنٹ دا نوٹیفیکیشن ہݨ آئے۔ او شاہد خان ہوتاݨی ہن میرے خیال دے وچ، شاہد خان ہوتاݨی ہن، کمنٹ کیتی پیا جو بھئی 5 منٹ دی ویڈیو بݨائی کرو۔ او میں بھرا کوں آکھݨ چاہساں کہ جیڑھے ولاگ ہوندن او 5 منٹ دے کائنی ہوندے۔ 5 منٹ دے وچ تاں ایویں بندہ خیر خوش کریندے کریندے گزر ویندن، کنگھی شیشہ او ایویں ݙیہدیاں ݙیہدیاں گزر ویندن، کیونکہ ولاگ جیڑھا وی ہووے 10 منٹ کنے اتے ہوندے، ہوندی سمجھ وی اندی ہے، ہوندا مزہ وی اندے۔ بقایا میکوں تساں جتنا منٹ دا آکھسو، 2 منٹ دا آکھسو، میں 2 منٹ دی ویڈیو بݨیساں، او ٹینشن کائنی، جتنا تساں دوست ݙیکھ سڳو۔ بقایا ٻنہیں ساریاں دوستاں کنے گزارش ہے کہ میں کتنا منٹ تک، میں تہاݙے کنے ہر چیز دا مشورہ گھننا، ہر چیز پچھنا، ادا میں کتنا منٹ دی ویڈیو بݨاواں، کیڑھی ٹاپک تے بݨاواں، کیڑھے تے نہ بݨاواں، کیونکہ میں چلݨے تہاݙے نال، تساں چلݨے ساݙے نال۔ جیڑھے ویور ہن نا، او ہی ساکوں ݙس سڳدن کہ بھئی اے ویڈیو بݨاؤ، اتنا منٹ دی بݨاؤ، ایں ٹاپک تے بݨاؤ، ایں ٹاپک تے نہ بݨاؤ، کیونکہ ݙیکھݨی تاں تساں ہوندی ہے، میں تاں کائنی ݙیکھݨی ہوندی نا، ݙیکھݨی تساں دوستیں ہوندی ہے۔ اساں تاں ایہا ویڈیو بݨا کے اپلوڈ کر چھوڑیندوں۔ یا مقصد ہے کوئی چیز دی تہاݙی کوئی، جیویں سنگر حضرات ہن کہ میں پہلے جیڑھا کم کریندا ہمی، ورک کریندا ہمی نا، او شاعر لوگ، سنگر لوگ یا ٻئے مختلف ٹیلنٹ والے، انہیں دے میں انٹرویو کریندا ہمی، تے انٹرویو کر کے میں ویڈیو بݨیندا ہمی، او لوگ ویڈیو نہ ہن ݙیہدے۔ فیس بک تے چلدیاں ہن، یوٹیوب دے اتے نہ ہن ݙیہدے، یوٹیوب دے اتے گھٹ ودھ لوگ ݙیہدے ہن۔ ولا میں اپݨا او چینج کر کے نہیں، میں کہ ولاگنگ وچ ول آواں، ولاگنگ وچ ول آیاں، ولا وی اوہو حشر ہے، ولا وی نہیں ݙیہدے۔ اگر تساں دوستیں وچوں، تساں سبسکرائبریں وچوں کوئی دوست یا تہاݙا کیا ایہو ہے جو بھئی میں کینجھاں ویڈیو بݨاواں، یا مقصد جیویں شاعریں دے، گلوکاریں دے موسیقی پروگرام ہوندن، ایویں انٹرویو ہوندن، او اپلوڈ کراں یا میں ولاگ بݨاواں یا کوئی ٻیا ٹاپک تے آواں، ایں چیز دے بارے وی میکوں ضرور تساں کمنٹ کریسو۔ یار ایرے ݙیکھو، میں تقریباً 6، 7 سال کنے کم کریندا وداں، ہر بندہ میکوں ڄاݨدے الحمدللہ، جتنا یوٹیوبر وی ہن میکوں ڄاݨدن سوشل میڈیا دے اتے بھئی غفار بغلانی ہے، لیکن میݙی وجہ کنے لوکیں دے چینل نکل ڳئن، میݙی وجہ کنے لوکیں دے چینل نکل ڳئن، او پروموٹ تھی ڳئن، جنہیں کوں مقصد ہے اساں سپورٹ کریندے ہاسے۔ اڄ ساکوں فخر ہے، اگر نکل ڳئن تاں ساݙے واسطے خوشی دی ڳالھ ہے، لیکن میݙا چینل نہیں نکھتا۔ پتہ نہیں میکوں ایں چیز دی سمجھ نہیں آندی۔ ایہو کجھ تھیندے نا، میں جیڑھا بندہ آندے میں ہوندی سپورٹ کرنا، ہوندا لنک لینا، او جیڑھے میݙے سبسکرائبر ہوندن او ہوندو ولے ویندن، میݙو ولا کوئی نہیں آندا۔ ولا کجھ میں محنت کر کر کے کوئی چنڳے اچھے خاص دوست سبسکرائبر بݨا آنداں، ولا پچھے دوست یوٹیوب والے مجبور کریندن لنک لا۔ یار لنک جو لاؤں 50، 60 ساݙا ویوز ہے، 50، 60 ویوز دے وچوں، 100 دے وچوں او ولا اساں لنک لیندے سے، او سارے دوست نہیں ولے ویندن، ولا ساکوں چھوڑی ویندن، او ساݙے ویوز وت گھٹ ڳئے۔ میں اے آکھݨ چاہساں، سپورٹ the وی ہوں دوست کوں آکھیا کرو یار، جیندے کم از کم کوئی گھٹ کنے گھٹ 2000، 1000 ویوز تاں ہووے۔ ساݙا کہیں ویڈیو دے اتے وی 1000 ویوز کائنی ہوندا، 200، 300، 400۔ مر مسائیں کوئی ویڈیو ونڄ نکلے 1000 تک، او وی کوئی مقصد ہے، کوئی ایہو جہاں ٹاپک ہووے تے بقایا تاں ویڈیو چلدیاں نہیں۔ تساں او کافی دوست ہیں ناراض تھئے پن، توں ساݙی سپورٹ نہیں کریندا، توں بھئی میں کیویں سپورٹ کراں؟ اللہ بخش دے بندے، خدا دا خوف کرو، اپݨے 100، 2 ویوز ہوندن، میں صرف جیڑھا دوست ہوندے اوندی دل آزاری نہیں کریندا۔ ولا ضد کر ٻہسن، یار توں لنک لا، لا، ویوز آون نہ آون، توں لنک لا۔ یار کجھ میکوں وی کم کرݨ ݙیو۔ اچھا میکوں ہک چیز ݙساؤ، میکوں ہک چیز ݙساؤ، اینی ون کوئی بندہ یعنی کہ آکھ ݙیوے کہ غفار بغلانی ساکوں آکھیا ہووے جو میݙے یوٹیوب چینل the link لاؤ، میکوں سپورٹ کرو۔ میں یوٹیوب والیاں کوں کائنی آکھیا اڄ تک، میں انہیں کوں آکھیا جیڑھے ویور ہن، جیڑھے سبسکرائبر ہن میݙے، میں انہیں کوں آہداں میݙی سپورٹ کرو، میݙیاں ویڈیو ݙٹھیاں کرو، بقایا میں چینل والے کہیں کوں کائنی آکھیا۔ یار کیوں کہیں کوں آکھوں؟ ہاں، ہک چینل ہے چلدا پئے اچھا طریقے تے، ہونکوں آکھو جیندے ویوز 50,000 ہے، 40,000 ہے، 20,000 ہے، اوندے ویوز اندن، اوندے اتنا ویوز ہن، تساں بے شک اوکوں آکھو سپورٹ کرے، او وی حق ہے اوندا کرے، لیکن 200-400 بندہ آلا سپورٹ کرے۔ تساں ݙٹھا ہوسی درویش خان ہن سارے، ماشاءاللہ، انہیں میری سال پہلے کمیونٹی دے وچ لنک لایا، میرے چینل کوں شیئر کیتا ہن۔ میرے آکھݨ دے، میں آکھیا وی کوئی نہیں اوکوں، میرے آکھݨ کنے وی ہٹ کنے بعد میکوں پتہ لڳے جو میرے چینل کوں شیئر کیتی پئے، میری سپورٹ کیتی پئے۔ میں ولا اوندا شکریہ ادا وی کیتے تے اوں آکھیا، بھیا کوئی مسئلہ کائنی، میں دلوں تہاݙی سپورٹ کر چھوڑی۔ اوندی کمال مہربانی، اوندیاں محبتاں ہن۔ اچھا، ولا جیرھے دوست دی سپورٹ کروں، جیرھے دوست دی ویڈیو بݨاؤں، لنک بݨاؤں، ݙوجھے ݙینہوار او بندہ سلام وی نہیں کریندا۔ او ایں نہیں، ہوں ݙوجھے ݙینہوار کیا ولا ہوں وی واٹس ایپ تے یا میسج دے اتے ایں نہیں آکھ چھوڑیندا، یار چلو شکریہ وے یار، ویوز آئے نہیں آئے، کہیں ݙٹھے نہیں ݙٹھا، تائیں تاں ساݙی سپورٹ کر چھوڑی ہے۔ ہݨ کافی تقریباً دوست ہوندن کہ بھئی ساکوں ہک ایویں شارٹ کلپ ݙیو، چند سیکنڈ the یا 1 منٹ دا، انہیں کوں ویڈیو بݨا ݙیندوں۔ کافی دوست ہن، سݨدے وی پئے ہوسن، ویڈیو میݙیاں ݙیہدے وی ہن، سݨدے وی پئے ہوسن، لیکن انہیں کوں ویڈیو بݨا کے ڈاکومنٹ دے ذریعے جیرھلے واٹس ایپ کروں، ولا thanks the message کائنی آندا جو غفار بھائی تہاݙا شکریہ، تساں ویڈیو بݨا کے ساݙو پٹھ ݙتی ہے۔ عجیب ڳالھ ہے یار۔ ولا اچھا، ایویں دوست مل ویندن، انہیں دے کٹھے ویڈیو بݨیندے سے، بغیر لالچ دے، بغیر مطلب دے، بغیر چاہ دے ادھے دے۔ انہیں وی ولا کݙاہیں کائنی آکھیا، یار شکریہ، تیݙی مہربانی۔ یار، ہک انسان تہاݙے کوئی کم آوے، تہاکوں پکڑے، تہاݙی سپورٹ کرے، ہوندی حوصلہ افزائی، ہوندی عزت، ہوندا احسان کݙاہیں نہ بھلائے۔ ایہو جیہاں لوگ کامیاب وی نہیں تھیندے جیڑھا ݙوجھے دا احسان بھل ویندن۔ میݙا ہتھ فل کمبدا پئے ڳدا، 11 منٹ دی ویڈیو، 12 منٹ دی ہتھ دے اتے جھلݨ بغیر سٹک دے، اے وݙی ساری ڳالھ ہے۔ ڳودا میݙی سٹک کائنی، سیلفی سٹک جیڑھی ہوندی ہے، او میں گھندا ہیمی، کوشش کیتی پیاں تے میں ٻئے ہتھ نال پکڑیندا پیاں، ہتھ کوں قدرا صحیح ݙے گھنوں، ایݙو کیمرے دے وچ ہی ہتھ اندا پئے، اے ہتھ تھک ڳئے۔ اچھا، مارکا اذان اندی پئی ہے، اللہ تعالیٰ سارے دوستاں کوں سلامت رکھے، شکریہ، بڑی مہربانی، انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو وچ، کمنٹ ضرور کریسو، شکریہ۔ مغرب دیاں اذاناں ہن۔